أزول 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 نسوفيسون ونسوفيسون تا غارت وين تا كيني بالدما سي با ان ديريكت كا ميت كان لقدي شاكيني يوا الساكيني ودي سلالة ديريكت الساكيني دي تيليزري كي نار كابينيوز تيليفزيون ميكرو فير معنا اكل ولفا ذوني ده كا كان يسالن لي تغاف فاطان كورونا فيروس دونك كا ونيد لا فيديو ياكين سيد وليم غاف تسعاد ساون باش كان دنيني ينرنا وطان كورونا فيروس دي تموت الجزائر 89 نيغون نيغون دينيس اونتورا لكن نعوضنا زوج الاف وسبعمية وثمنطاش دي تموت الجزائر عند هذه غنيهم بغل العفو ب 90 دنيهم دنيس صوتن غير 384 يمدنن بغل العفو بين ذي الشران بطل لكن كورونا فيروس أذن أحمر بمارو وتفكر بالصفر إي مولانزن أذن أنه كان ذي غنيهم بلي حلا نزل 52 يمدنن دنيس صوتن تورا 1099 يمدنن إيه حلان بعد ميدوان في السفيطرات تموت الزجر ديفكار بيحلو إيوي يغنيضن إيوي يغنى كويت فالاد وكيني البيلون يدفكار تغريف تزمر تنعم منستر دلا سونتي الساكيني تمدي ذاكيني أكن تولف تشكد لبيروكيني ذاكي تزوزو ينرنا وطن ساربعا يمدانن ويبلع فوربيون ويد أربعة لكا بوزيتيف دونك ريوون فالا ريوت كات بوزيتيف ريوت تمطوط ذي ثمان قفليسن فالا كات بوزيتيف اندسي فالا ويكي كان إلى il a renseignement d'un bon ou d'un pas en détail des choses qu'on voit qu'il est pendant la forbide du monde ou est-ce qu'il s'est en Spagne ou est-ce qu'il est en restement de Maras n'est pas maintenant de qu'il y a des loulés en tisé ou zon donc avec une tour en il s'en va chine il me donne pendant la forbide de qu'il y a des tisé ou zon au milieu comme ça il me donne إيه كونفيرمين بوزيتيف ذكي ولاين تيزوزو على حسب الحسابات اللي في كام قمتنا رشيد حموتان دي لاباج فيسبوكينز رشيد حموتان إلي بلوز أكتويل بارابور لي بيلون يتسكنون ساعة العضل شوية نسي سويت براتيكمون بارو بيطال بارا يسو كل تكولش وكي كان يزمر هذا وانتي دي غاساكينين غاساكينين ذاك فور ذاكيني ولاين تيزوزو رايت موت القبائل بلاش شك يوتوب فور ديغني يوتوب فور دا سميل ديغني إلا واقو ذاكي دي تمدين تنتيزي وزو دونك شاوين ديني نسعد كونفيني دخلو كونفيني خطرة صفاضي اللو واضو ديغني فوالا لو كونفينمون إستو أكني وثان لدغان غاف الوحدة ونص ساون يحسب يفدو الكونفينمون ومن بعد الكونفينمون أوفيسيل يفدو غاف ثلاثة ذا ساون غاف ثلاثة تمديث أرمى السبعة الصباح أكن تظهر دونك أكان يلحو ذاكي سيزوزو ويفكتيفمون وصفانا يمدن ذاك فردن ذاين الصفرحا ذاين ما تيجان أطانيكم وتسنانها وتسطفران أما ذاكي تمدين أما ذي ثوذين نغطو الدار تمورت القبائل ذين الصفراحا دونك دوكي كان إزمراهم تيتيني الساكينين غف لبيلون أكينين غف فطان أكينين دونك إزبراغي ديوت الفيديو صور يوليو ماتنا كريم دي يشبه داربي ذي اليوم يغيدي شياء ان فيديو نغاسي ماذا هذا ونسي تساعدير ما موفر ما صوضا اميك ما صوضا مكارسي تسوفا ان فيديو اتي دواليم يسارن فك تدويل تاكي ناغ باراتيكمون دونك صفر وثي كان دقيقة دواليم امكي تدون الكونفينمون ذي ثمان نليون
اذ كان بشك ما يفغر بين ما يفغر بين هذا دموغان السرية ده سنة كان يمدى كل ناقو إذا يغيول فن سنة سورفو دا وسكو دا خدمة للديريكت أدنو أدن خدم أزكا غفت ساعة أكن مولف تساون دونك تكيني لا فيديو يكيني الدولي من عون كريم أغتد إشيان دي إشيان أغتد voilà surfing mozargal ma fod na khata te fod normalement voilà ata la vidéo j'ai arti de Karim di taman ne lion ketswalim lanskarias la les bus mil rachid gverden ou lach tidro marqué ma le kouli hal la qualité l'image de l'ali chouya on a essayé de l'agrandir chouya bach tsid nkhdem kaki le niveau donc voilà Lyon et Dinan et fod tsawra kit le mas Lyon et di khdem Karim le tsawra kisi sen mes ou dkhoul wi mas fam hada chi yamli vidéo nwen senti den saati c'est avec plaisir mas vraiment de wi man témoignage ni ati d'enregistrer ma ti chi yam on a au lieu d'attendre un match samedi et si ou le m'arrête trop mort ça taf marana زمرم ديريكت هاد الشيء ام نورجستر مون نون سيما نون هكاك يتورجستر من فيديو تهضرم ساعة ثلاثة دقايق أربعة دقايق هاديني مدا شي سوالي ما كويس لي الكونفينمون هاكيني لا لوفي دو كونفينمون لي بروبليم ايكونوميك يدي تابع عن لو كونفينمون هاكيني غطانا كيني لي ديبلاسمون ديال الجزائر تمورا نظن عندها تلام دونك تزمرم هذا الشيء عام هكاكي ستاون فايبر غتنتي شي عام نكوني بيان سور ثنتي دنسعدي كتسوالي خلاني بردان خلاني بردان افكتيفمون دي ليون اكد تسوالي مذاكيني لانت كارياس بيان سور يان لو رسبي دو كود لا روت كتسوالي يحبس ذاكيني سي سيت ان فو روج يحبس مثلا كريم سنيتان ميرتيك ميرسي بوكو ماشي على لا فيديو ياكي ديجا نوالي ليون سنين اكاكي افيك اون فيديو انتيريسونت سواليم ولا شي غاشي كبردان ثاني شو مديو وين يزكر دافريد اينو يزكر الباساج كلوتي اي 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 نطفيت ندي دو باساج كلوتي عديت الماس بوفري شفتي ما تصلصا هذا مويض دونك فينالمون كيف كيف القوم من دامين نتيين هذا انا نطر فروج واخر كل تقارني فروج او بي عدا فير سي بون سي بون اون بو باسي فوالا تنميرث دونك اغمتنا اغمتنا كريم غادي شيان لا فيديو ياكينين دي ليون تن ميرتيس ويت هوني زمر ماذا تشي عام ارزت ما تفهم هذا دي كمينا سورو في الاغا كان سنيا ان صار تكفارينا سوتو ما جيت نولف يساوي دا كويت لو بيلون كويت سورو في الاغا ساكيني نعيش ويا دونك وزمر هذا دخل ما نعس كوما موني دخل ما كاك سلعش لان اينات وزرع دياني يسكرهي تلوفا le son, le problème du son, vous aurez un ce qui m'a régulé, d'ailleurs, il m'a enregistré, vous aurez un, et c'est Ali Houdar, Binchallah, qui a dit faire le son de l'Ali. Ou qui a dit, il y a un petit dîner, ce qui n'y a, ou n'y a, une émission l'Ali, d'un documentaire, une saki de Kekhel al-Hawaii, je crois, le drang, Tijmiline, et Ouedri Rijen, donc, voilà, سورفو دا ارزكان جاكون ذي الخير لهنا وكنيد ميلا ازكان ما يفغار بين اكون شخص لسنا كيني ونات لتودرين امزوار ودقس التكفارين ساكت سواليم ذاكي دي سوفان يومت تينات اسمياس اسمياس شفوان شفوان صفات يوتسليت العاليت شبح اسمياس الشفوان فوالا دوكي كان واخا لما ماشي لينا ماشي لينا باجني
Voilà, c'est qui nous arrive là. Donc, à Kunjan, c'est la musique qui nous a dit qu'on est là, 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 q